السلام علیکم واجہاں، بیبیاں۔ نوں یک دگہ بہرے چہ زلیخا، بی بی زاہدہ رئیس سراجی کتاب قصہ، بے قصہ من واب نئیت، وانگ بی۔ منتواراں واجہ بی بی۔ باز باز منتواراں۔ گڑا تو من ءَ سوج بدئے نا، من چی بکناں؟ زلیخا اے ہبر ءَ گوں جان بی بی ءَ گوشت۔ بچا چیدگ ءَ و تئی بد نہ انت۔ چر چیدگ و تئی بد نہ انت۔ بس رنگ کمکے اسپیت بہ بیت۔ تو وتی گوہارانی رنگ ءَ ڈولدار بئے۔ پدا دیم ءِ پٹ جن ئے تئی سک بلاہ انت۔ من زاناں تو دیمیگ نہ کن ئے، بلے ایشانی سرا بلیچ و مشت کن ئے۔ بلیچ و مشت کن ئے تا چیر بہ بنت۔ مئے پارلر ءِ بانک گوشیت کہ بازیں جنک تہنا وتی اے پٹانی سوب ءَ بدڈول گندگ ءَ انت۔ جان بی بی ءَ آئی ءِ دیم ءِ سرا چم سک دیان ءَ بازیں سرپدی دات۔ ہو، راست گوشیت۔ زلیخا وتی دیم ءِ پٹانی ترانگ ءَ کپت۔ مئے پارلر ءَ اسپیتی ءِ پیشل ہم کنائینیت۔ جان بی بی ءَ ہال دات۔ ہو ہاں، بلے تئی پارلر ءَ من چون کایاں؟ زلیخا گوشت، بلے تئی پارلر ءَ من چون کایاں؟ من چہ لوگ ءَ در کپت نہ کناں۔ زلیخا پہ دلواری ءَ وتی مجبوری درشان کت۔ گڑا چوش بکن، تو پیشل ءَ انوں بل۔ من ءَ چیزے زر بدے، من تئیگیں چار کریمی درمان ءَ گراں، کاراں۔ مئے بانک ءَ اے کریم لوگ ءَ اڈ کتگ۔ مئے بانک ءَ اے کریم لوگ ءَ اڈ کتگ۔ مردم گوشنت پیسرا آ وت ہم سبزگے بیتگ، بلے نوں چو شیر اسپیت انت۔ نوں چو شیر اسپیت انت۔ نوں چو شیر ءَ اسپیت انت۔ پدا ہر کس ءَ چہ بانک ءَ اے کریم خرید کتگ، پہ بہا گپتگ۔ آہانی زیبائی ءَ تو بگندئے گنوک بئے۔ ہو ہاں، اے کریم ءَ زاناں شپ روچ دیم ءِ پوست ءَ لمبیت۔ الے اناں، بس ہمک شپ ءَ وپسگ ءَ چہ پیسر وتی دیم ءِ سرا لگاشئے و سبب ءِ سرا پاد شودئے، چیزے روچانی توک ءَ وت گندئے کہ تئی جلد، تئی پوست، تئی جلد چو اسپیت اسپیت بیت۔ گڑا گڑا سک شر انت۔ الے من ترا کمو زر دیاں، تو منی واسطہ بھی پہ منا بگر بیار نا۔ ہاں، بلے بچار، اے ہبر ءَ پاشک مکن۔ مردمانی چم گر انت، مردمان چم گر انت، جلد ءَ نقصان تاوان رسین انت۔ تو دلجم ببو، تو دلجم بو، من ہچبر کس نہ گوشاں۔ بلے تو بھی ہم بچار، منی اے کریم ءِ باروا کس ءَ سہی مکن۔ زلیخا چہ وتی کباٹ ءِ دخل ءَ 500ی نوٹی کشت و جان بی بی دستی ایر کنان کت، گوشت۔ دو روچ ءَ رند جان بی بی ءَ پوست اسپیتی ءِ کریم کسانکیں ڈبکے توکا گون ات و چہ دروازگ ءِ دپ ءَ چیرکائی زلیخا ءِ پنڈول ءَ مان دات۔ مان دات و پشتی مان دات۔ چہ آ روچ ءَ رند چشیں شپے نہ گوست کہ زلیخا ءَ کریم وتی دیم ءِ سرا نہ مشت۔ لہتے روچانی توکا لوگ ءِ مردمانی دلگوش کت کہ تو زلیخا ءِ دیم ءِ رنگ چو اسپیت ترگا انت۔ لہتے روچانی توکا لوگ ءِ مردماں دلگوش کت کہ نوں زلیخا ءِ دیم ءِ رنگ چو اسپیت ترگا انت۔ زلیخا، زاناں تو دیم ءَ چیزے لگاشگا ئے؟ ماجبین ماہے رند مات ءِ لوگ ءَ پہ شپ ءِ دارگ ءَ اتکگ ات۔ پہ شپ دارگ ءَ اتکگ ات۔ اتکگ ات و انچوش چمی زلیخا ءِ سرا کپت انت، گوں حیرانی ءَ جست ءَ لگت۔ زلیخا چم درگوات انت کہ ادا چون زانت؟ ہو ہاں، اناں۔ گوں مکینگ ءَ زلیخا ءَ پسوئی دات۔ گوں مکینگ ءَ زلیخا ءَ پسو دات۔ دست پادانی رنگ تئی دست پادانی رنگ نہ مٹتگ، بلے دیم ءِ پوست گوشئے لگوشگ ءَ انت۔ ماجبین ءَ ترندک ءَ گوشت۔ آ وت ادا انچش بیگ ءَ انت، من ہچ نہ جنگ ءَ آں۔ زلیخا گوں وتی مستریں گہار ءَ دروگ بندگ ءَ وش نہ بیگ ءَ ات، بلے وتی راستی ءِ ظاہر کنگ ءَ ہم نہ لوٹگ ءَ ات۔ ایدگہ روچ ءَ جان بی بی ءَ پہ آئی ءَ دگہ سے چار ڈبک کریم زرتگ ءُ آورتگ ات، تاں وتی دست ءُ پاداں ہم بمشیت ءُ مشت بکنت۔ مشت بکنت ءُ کسے کریم ءِ باروا باز مزانت۔ اے کریم ءَ چیزے ہپتگانی توکا زلیخا سرجمیں ظاہری دروشم ءَ ہنچش مٹینتگ ات کہ وت ءَ آدینک ءَ چارگ ءَ ہم دلی سیر نہ بوت۔ منتوار واجہ۔ رمضان ءِ آہری ہپتگ ات۔ رمضان ءِ آہری ہپتگ ات و مات ءِ گوشگ ءِ سرا ہمک سال، مات ءِ گوشگ ءِ سرا ہمک سال ءِ پیما گوہاراں زلیخا ءَ بازار برتگ ات۔ جامع کلات ءِ ہما دمگ ءَ کہ بلوچی بہائی گدانی دکان ہم رد انت، ماہ جمین نوکی پترگی ات کہ زلیخا ءَ آئی وتی بردست داشت و گوشگ ءَ لگت، ادا، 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 ادا اناں، دومی گلی ءَ بریں، دومی گلی ءَ بریں۔ دومی گلی ءَ؟ دومی گلی ءَ تو چے کن ئے؟ مارا پناہگیری گوں، مارا پناہگیری گوں و گرگی کہ نہ انت۔ بلوچی گد چہ ہمدا رسیت۔ ادا اصلاً من اے رندی گوناں، گوں گورا کناں۔ زلیخا ءِ گپ ءَ گوں ماہ جمین ءَ مورک مجت۔ زلیخا ءِ گپ ءَ گوں ماہ جمین ءَ مورک مجت۔ ماہجان ءَ وہدے دیست کہ زلیخا پہ گون ءَ گیشتر دلمانگ انت، گڑا ماہ جمین ءَ سرپد کنگ ءَ لگت۔ بلی ماہ جمین، اے گونڈوئے سور ءِ رند ءَ انچش ہم بید و چہ بلوچی دگہ ہچ گورا کت نہ کنت۔ انوں کمکے دلی کنت، پرواہ نیست۔ ماہ جبین وتی ظاہر ءَ ایر برت انت و زلیخا ءِ کونیں گدانی دکان ءَ پترت انت۔ منتواراں واجہ، تو ہمدیں ونتا، آ دگہ چنڈی دگہ شپے دگہ روچے وانیں انشاءاللہ۔ عبدالغفور دیورخاص، کون ملنگ۔